امید کرینداں تساں سارے ٹھیک ہوسو۔ اڄ دا جیڑھا ساݙا ولاگ بݨیندے پئے نا، اوندا ٹاپک صرف درختاں تے، سارے درختاں دی تہاکوں انفارمیشن ݙیسوں۔ ݙیکھ سڳدے وے درختاں کوں، ݙیکھو صرف اتنے خوبصورت درخت ہن، سارے چاروں طرف درخت ہی درخت ہن۔ ݙیکھ سڳدے ہو تساں۔ اساں تہاکوں ہک درختاں the information ݙیندے پئے ہیں تے غور نال سݨو۔ ساݙے پاکستان انہاں درختاں دی ٻہوں زیادہ کمی ہے، شدید کمی ہے، ٻہوں زیادہ کافی کمی ہے۔ جیڑھا ہے نا، اے جیڑھے پٹھان بھائی ودے ہن تے ݙوجھے جیڑھے آراں والے ہوندے ہن، اے سارے درخت کپیندے ہن، سرسبز جاندار درخت کپ کے تے اوندی جگہ درخت لیندے نیں۔ او وت درخت نہیں لیندے تے ایندی وجہ توں ساݙے ملک وچ پاکستان وچ 50 سینٹی گریڈ گرمی ہے۔ اگر درخت کپ کے دوبارہ اوندی جاہ تے ٻیو درخت لیندے تاں 30، 35 تک ہووے ساݙے ملک دی گرمی۔ بھائی جان، تساں اڄ درختاں دے فائدے چیک کرو۔ دھوپ تے لڳے ونڄو، اتنی گرم ہوا لڳدی ہے نا، تے اساں درختاں تلوں ودے ہیں، اتنی مٹھی تے دل ہی خوش تھیندا، ٹھڈی ٹھڈی ہوا لڳدی ہے۔ اے امب دا درخت ہے، تساں ݙیکھ سڳدے وے۔ اے جیڑھا ہے نا سفیدے کھڑے ہن، انوں سرینہہ کھڑا ہے، اے سارے زمیناں وڑیاں پیاں ہن، باجرہ، مکئی، بھا وڑے پئے ہن، سارا وی آئی پی ماحول ہے۔ ہݨ سارا انساناں کوں فرض ہے کہ ہک ہک درخت اپݨے ناں دا لاون۔ تے حکومت کول وی اے ساݙی ہک عرض ہے کہ اپݨے درخت لڳاؤ، درختاں نال اچھا ماحول بݨدا ہے، چھاں ہوندی ہے، وی آئی پی ہوا لڳدی ہے۔ باقی جیہاں تے ہوا گرم لڳسی، لیکن درختاں تلوں اتنی ٹھڈی ہوا کہ اے سی دے تلوں بندہ کھڑا ہووے۔ ویورز، ہݨ تہاکوں اساں انہاں درختاں دی تفصیل ݙسیسوں کہ کیڑھا درخت لاوݨا ہے تے کیڑھے نہیں لاوݨے۔ زیادہ توں زیادہ امب لاوݨا ہے، مالٹے لاوݨے ہن، توت لاوݨے ہن، اے جیڑھے نا کھجیاں لاوݨے ہن، اے سرینہہ وغیرہ، اے سارے اے لاوݨے ہن۔ جیڑھا سفیدہ نہیں ہوندا، اے سفیدہ نہیں لاوݨا، کیونکہ اے نا پاݨی زمین وچ اتنا زیادہ چھکیندا کہ تہاݙی سوچ ہی ہے صرف۔ اے اس واسطے زیادہ تیز وچ ایویں لمبا تھیا ویندا ہے تے اتنا بھارا ہوندا ہے، ایندے وچ پاݨی بہت زیادہ ہوندا ہے۔ اے نہیں ݙیکھݨا کہ سفیدہ 2 روپے دا، 3 روپے دا ملدا ہے کہ ایہو سستا تے اساں لا ݙیوں۔ اے نہیں ݙیکھݨا، اے ݙیکھݨا ہے کہ سفیدہ پاݨی زیادہ چھکیندا ہے، اے نقصان ہے۔ اے ان زمیناں تے لڳدا ہے، بنجر زمیناں تے، سخت زمیناں تے، جیندا پاݨی بہت تلے ہوندا ہے، انہاں زمیناں تے، تاکہ پاݨی کوں اتے گھن آوے۔ اے انہاں زمیناں تے لاوݨا پوندا ہے۔ جیڑھا ہے نا، اساں اپݨے ملک دے بارے سوچݨا ہے، جتنا اساں ملک دا فائدہ کریسوں، اتنا ساݙا ہی فائدہ ہے۔ اے ساݙا ملک ہے مسلماناں دا، تے اتھائیں اساں پوری زندگی اتھائیں رہوݨا ہے۔ تساں ݙیکھ سڳدے ہو، اے پائپ لڳا پیا ہے۔ اے درختاں ہن نا، اے بندہ بڑا اچھا کم کیتی پیا، پر او درخت ہن، انہاں دے وی سارا پاݨی ویندا پیا ہے۔ اے ݙیکھ سڳدے ہو، جیڑھا نالا ہے نا، ایندے وچ پاݨی زمین پی ویندی ہے، ضائع تھی ویندا سارا پاݨی۔ اے بڑا اچھا پاݨی لاوݨ دا طریقہ ہے۔ انوں شمسیاں اوندے گھر لڳے پئے ہن، شمسیاں والا پیٹ، اے پیٹ سارا شمسیاں والا۔ شمسیاں انوں لڳے پئے ہن، اے تار آندی پئی ہے، ݙیکھ سڳدے وے، ایں کوٹھی دے وچ موٹر لڳی پئی ہے۔ موٹر کول پاݨی ویندا پیا تے درختاں کوں لڳدا پیا تے درخت وݙے تھیندے، ماشاءاللہ آکسیجن ݙیندے، بیماریاں نہیں تھیندے سارے ملک وچ۔ جیڑھی میں اڄ ریکویسٹ کیتی ہے، تہاکوں ساری تفصیل ݙسیم۔ میں امید کرینداں کہ تساں میݙی ریکویسٹ تے عمل کریسو۔ تساں اپݨے حصے دے ݙو ݙو ترے ترے جیڑھا ہے نا درخت لیسو، تے سفیدہ نہیں لاوݨا، درخت لا کے انہاں دی حفاظت کریسو، روزانہ انہاں کوں پاݨی ݙیسو۔ ماشاءاللہ تساں ݙیکھ سڳدے ہو، سارا اساں درختاں تلوں کھڑے ہیں نا، اتنی اچھی دل خوش تھیندا ہے بندہ کہ اے سی کول ٹھڈی ہوا ہے۔ اے اللہ تعالیٰ دی مہربانی ہے تے سارا جیڑھا ہے نا ہر کہیں درخت لاوݨا ہے تے سارے جیڑھا ہے نا چینل کوں سبسکرائب کرݨا ہے تے لائک کرݨا ہے تے ویو آخر تک ویڈیو ݙیکھݨی ہے۔ اللہ حافظ، بائے بائے۔